ٹرالی کھب ڳئی ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ ہݨ دھک ݙتی کھڑے ہیں 85 ٹریکٹر۔ السلام علیکم، میں ہاں ملک افضل تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اجو ولاگ۔ ویورو تے دوستو، اڄ دا ولاگ پئے کریندے ہیں شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو چا، پیج کوں فالو کریسو۔ امید ہے تساں ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے۔ اڄ تہاکوں مزیدار دا ہک چنڳا چنڳا ولاگ ݙکھیسوں، لیکن ساݙے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو۔ ویورو، ایں ٹائم میݙے ٻکرے بکھے کھڑے ہن تے میں ہݨ تھوڑا جیہاں گھاہ کتریساں، انہاں دیاں بندراں شندراں صاف کر کے تے انہاں کوں فریش گھاہ گھتیسوں، ݙیکھ سڳدے وے۔ ایں ٹائم دوستو ڳکا کھاندے کھڑے ہن، تھوڑا جیہاں ہݨ گھاہ گھتیسوں انہاں، اے بندراں صاف کریسوں، کل والا گھاہ پئے انہاں کوں صاف کر کے نواں گھاہ کتریسوں۔ دوستو اساں گھاہ کتریندے کھڑے ہیں، ݙیکھ سڳدے وے تساں۔ جی دوستو، ایں ٹائم اساں گھاہ شاہ گھت گھدے، تھوڑے سامݨے ݙیکھ سڳدے ٻکرے کھاندے کھڑے ہن گھاہ۔ ݙیکھ سڳدے ہو دوستو، میݙیاں بھیݙاں ہن پیاں، بھیݙاں شوق دیاں رکھی کھڑاں۔ اے ماشاءاللہ ہݨ ویاہیاں ودیاں ساریاں، پروں ہݨ پٹھ آندی پئی۔ ایں پٹھ دی قیمت ویورو ݙسیسو کمنٹ وچ بھئی کتنا دی ہوسی۔ شاید میں مہنگی گھن آیاں، میکوں لڳدا ہے میں مہنگی گھن آیاں۔ ݙیکھ سڳدے وے دوستو، جانوراں کوں گھاہ شاہ پا ݙتا ہے ساراں کوں۔ سب توں زیادہ ٻکراں the care کرݨی پوندی ہے، کیونکہ اتوں سیزن قربانی دا شروع تھی ڳیا ہے۔ اے سارے کبوتر ہن ویورو، اصغر بھرا دی شوق ہے، اٹے کوں پاݨی پہو کے تے اے گھتی کھڑا ہے ہݨ، ݙیکھ سڳدے وے۔ تے ویورو، اے ݙیکھ سڳدے وے، ماکھی سارا ٻیٹھا ہے۔ پہلے ٻہوں وݙا گھݨ ہا، ہݨ تھوڑا سامݨے شاید کیمرے ݙیہدے پئے ہو، مانا جیڑھا ہے پیا ماکھی والا، او پچھتے ہٹ ہے، کیونکہ ٻچیاں دا موسم ہے، وݙا ماکھی اُݙ ڳئے تے ٻچے چھوڑ ڳئے۔ خطرہ تھیندا ہے کیونکہ ݙو دروازے ہن پئے آمݨے سامݨے، او ٻچے ہچے لنگھدے ہن تے ݙر لڳدا ہے، لیکن ولا اساں شوق دا ٻلہائی ٻیٹھے ہیں۔ جی سنگت، ݙیکھدے پئے وے، امب ساݙا ٻور کڈھی کھڑا ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ اے ویورو، مالٹا ہی ساݙے پھل شل چاندے پئن، موسم بہار آ ڳئے، ݙیکھ سڳدے وے تساں۔ جی سنگت، ایں ٹائم اصغر بھرا تے علی بھرا وصلاں دی گوݙی کیتی پئن تے میکوں شک ایندے وچ ڳنا ہی رادھا پئے۔ علی بھرا، ڳنا رادھی پئے وے؟ ڳنا کو اتنا سارا رادھا پئے، توڑ کنال پوری۔ جی۔ اے ݙو کیارے کل ویلے کیتے سے، جوا شوا مکائے سے، اڄ امید ہے روٹر مرے پئے۔ ٹھیک ہے۔ سارا ڳنا رہاوݨے ودا۔ اچھا، انہاں دا آکھݨا اے ہے بھئی ݙو کنالاں ڳنے دیاں رہاوݨ۔ ڳنے دے کیا مفادات ہن؟ ڳنے دے کوئی مفاد اے ہن، ہک تاں گھر دا گڑ شکر تھی پوندے، ڈنگر ڈھور واسطے وی چنڳا فائدہ تھی ویندے۔ ݙوجھی ڳالھ ہے بندہ آپ وی چلو کھا گھندے۔ ہݨ روزہ ہن، ہݨ پچھلے سال وی ذلیل اسے، شکر شکر تاں نہیں لبھی، ایں سال وی اساں کوں شکر نہیں لبھی۔ ہݨ اڳلے سال انشاءاللہ روزے رکھیسوں، شکر وی اپݨی بݨیسوں۔ تے نالے وسیب غریب غربا جیڑھا ہے انہاں کوں ݙیسوں۔ تے نالے ݙوجھی ڳالھ اے ہے کہ نال گھاہ شاہ دی کمی پوری تھی ویندی ہے تے کمان شمان چلو کپ کے اونویں ساݙو تھی تے تاں آڳ شاڳ پا ݙیو، مسئلہ کیا ہے؟ انہاں دا آکھݨا اے ہے بھئی ڳنے دے بڑے مفادات ہن۔ گڑ، ہک تاں چینی توں جان چھٹیسی، گڑ دی چاہ بڑی وی آئی پی ہوندی ہے، کیونکہ چینی ہݨ ݙیکھو ماہ رمضان وچ کتھاں پہنچی کھڑی ہے، 73، 7400 دا کٹا تھیا کھڑا ہے۔ 8000 کوں ہتھ مار ڳئے۔ اچھا، 8000 دی خبر، 8000 ہے۔ ݙیکھ سڳدے ہو، 8000 روپے چینی دی بوری۔ غریب بندہ چینی نہیں گھن سڳدا، جیندے چھوٹے زمیندار ہن، او اپݨا ڳنا رہاون، سال دا گڑ کٹھا کرن۔ مسالی تھی پوسن، ہاں۔ سبزی وچ تھی پوسی، سورج مکھی۔ علی بھائی، انہاں وصلاں دی کیا صورتحال ہے؟ کتنا پاݨی ہے تے کھاد تے میرا خیال ہے انہاں کوں کائنا لڳی ہوسی اڄاں۔ فصلاں کوں پاݨی لائی کھڑے تقریباً تریجھا۔ اچھا۔ کھاد نے یوریا لائی سی تے 5، 10 کلو صرف۔ اچھا۔ تے وصل ہوئے ماشاءاللہ چنڳے ہن۔ پہلے اچھا۔ اینکوں اگر ہݨ گوݙی توں بعد زنک تے یوریا لائی ونڄے، فلڈ کیتی ونڄے تاں کیا؟ او تاں جتنا گڑ اتنا مٹھا۔ اچھا۔ وصل ہݨ تیار تھی آسن۔ اے ہݨ تساں ویورو انٹرویو ملک علی دا سݨو سی زمیندار دے بارے، بھئی اپݨے رقبے شقبے ہن تاں گوݙی رہاؤ، سبزیاں وغیرہ رہاؤ۔ جی دوستو، تساں ݙٹھو سی جیویں تہاکوں اساں پہلے ولاگ ݙکھائے ہن، ہݨ گھاہ the time تھی ڳیا، ساݙا گھاہ کپݨ، گھاہ کپ کے بعد ویڈیو نال جڑے رہسو۔ جی سنگت، ݙیکھ سڳدے وے تساں، ڈمپر اساں لوائی کھڑے ہیں، رستہ صاف تھیندا پئے ڈمپراں دا، ݙیکھ سڳدے وے۔ اے ٹبی ہے پئی، اے ٹبی تھوڑا رقبے دیاں لائناں کوں خراب کیتی پئی آ، لائناں شائناں سدھیاں کراوݨ دے چکراں چ ٹبی چویندے پئے ہیں ویورو۔ جی دوستو، اے سنگت رستہ بھردے پئے، ݙیکھ سڳدے وے تساں، رستہ کلیئر تھی ڳئے۔ ڈمپر تہاݙے سامݨے، اتھوں ڈمپر بھریسوں تے اتھوں ایویں سامݨے آ کے اے ریمپ بݨ ڳئے۔ سنگت ادوں رستہ بݨا آئے ہیں، ہݨ اے رستہ تھوڑا جیہا اڳوں خراب ہا پیا، اے رستہ بݨیندے پئے ہیں۔ ہاں تے سنگت ݙیکھ سڳدے وے، پہلا ڈمپر انشاءاللہ بݨیوݨ لڳ ڳیا ہے، تاں ݙیکھ سڳدے وے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو، ویڈیو شیئر لازمی کیتی کرو سنگت۔ جی سنگت، ڈرائیور ٻہہ ڳئے، ڈمپر فل تھی ڳئے۔ جگہ بڑی خطرناک ہے، ݙیہدے ہیں بھئی کیا پوزیشن ہے، ٹریکٹر نکلدا ہے کہ نہیں نکلدا۔ ݙیکھ سڳدے وے دوستو تے ویورو۔ اڄاں توڑیں تاں صحیح ویندا پئے ویورو۔ امید کریندے ہیں کہ ٹریکٹر نکل ویسی اتھوں۔ بس نکل ڳئے، نکل ڳئے، نکل ڳئے۔ جی سنگت، ایں ٹائم اساں ٹریکٹر ٹرالی تے لہاوݨ ویندے پئے ہیں ڈمپر، ݙیکھ سڳدے وے تساں۔ بس ݙیکھ سڳدے وے، اے گیٹ ہے پیا، اتھوں انٹر تھیوݨا ہے، اڳوں دا ویو تہاکوں بعد ݙکھیسوں۔ جی سنگت، ٹریکٹر ݙیکھو، انٹر تھیندا پئے، بھائی ہوراں رستے بݨیندے ودن۔ جی سنگت، ݙیکھ سڳدے وے، ٹریکٹر بڑا زور لئی کھڑے، اور سامݨے چیک کر سڳدے وے ویورو تے دوستو۔ اتھائیں تساں ویڈیو ݙیہدے پئے وے، چینل کوں سبسکرائب کرو چا، پیج کوں فالو کرو چا، ویڈیو شیئر ہی کرو چا۔ جی سنگت، ݙیکھ سڳدے وے، ڈمپر لائن تے لڳ ڳئے، ہݨ لہیندے پئن۔ جی سنگت، ݙیکھ سڳدے وے، جیک تے آ وی ڳئے تے ڈمپر پہلا لہہ ڳئے۔ جی سنگت، اے ڈمپر اتنا لہیندے پئے ہیں تے پرلا ڈمپر تھوڑا دلدل اچ کھب ڳئے، بلکہ پھس ڳئے، ݙیکھ سڳدے وے۔ جی سنگت، ٹرالی کھب ڳئی ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ ہݨ دھک ݙتی کھڑے ہیں 85 ٹریکٹر نال، نکل ڳئی ہے بالکل، اے نکل ڳئی ہے ویورو۔ جی دوستو تے ویورو، اساں اڄ دا ولاگ پئے کریندے ہیں اینڈ۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو، ویڈیو شیئر لازمی کیتی کرو، تہاݙیاں محبتاں ہوسن، کمال مہربانی۔ ویڈیو لازمی شیئر ہی کریسو، کمنٹ ہی کریسو، لائک he کریسو۔ چینل کوں سبسکرائب کرو چا، پیج کوں فالو کرو چا۔ اللہ تہاکوں سلامت رکھے، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔